او مٺا هڪڙي ڏهاڙي هي وڏائيء جو وڳو لهندئي. مٺا هڪڙي ڏهاڙي هي وڏائيء جو وڳو لهندئي. جواني ٽي ڏهاڙا ٿئي، جواني ٽي ڏهاڙا ٿئي، جوانيء جو نشو لهندئي. مٺا هڪڙي ڏهاڙي هي وڏائيء جو وڳو لهندئي. ياد ڪر تنهنجو ابو ڪاڏي ويو، تنهنجو ڏاڏو ڪاڏي ويو، اهي سڀ مقام ۾ آرام ٿا ڪن. ادا ڪنهن وقت اهو ايندو جو اسان به انهن سان گڏ هونداسين. کلڻ وارا نه کلي ڏو، پڇاڙيء روئڻو پوندئي. کلڻ وارا نه کلي ڏو، پڇاڙيء روئڻو پوندئي. اهي هوڙون هليون ويندئي، اهي هوڙون هليون ويندئي. کلڻ هڪڙو ٽڪو لهندئي، مٺا هڪڙي ڏيهاڙي هي وڏائيء جو وڳو لهندئي. جواني ٽي ڏيهاڙا ٿئي، جوانيء جو نشو لهندئي. اهو ئي انڌ جو گهوڙو وجهي ٿو ڪنڌ ڀر ڪيري. هئي ڏجانء احوال جڏهين ڏاڍ مڙسيء جو ٺپو لهندئي. هئي مٺا هڪڙي ڏيهاڙي هي وڏائيء جو وڳو لهندئي. هي به مصرعو غور سان ٻڌو. زماني جي خبر هوندئي، ڪري جو ڪير به ڪونهي. ادا زماني جي خبر هوندئي، ڪري جو ڪير به ڪونهي. ڪوئي ڪپڙو نه ٺاهيندئي، لڱن تان جي لٽو لهندئي. مٺا هڪڙي رب کي راضي ڪر ۽ رب جي حبيب کي راضي ڪر. خدا جو قسم آ ات ڪجهه به ڪونهي. عمل سٺا ڪندين ته محبوب کي وڻندين. چئو سبحان الله. پراون جو نه کڻ پٽڪو. هي آهون عرش وينديون ٿئي. پراون جو نه کڻ پٽڪو. هي آهون عرش وينديون ٿئي. پراوا ڍور ٿو ڪاهين. پنهنجي منهن تان وٽو لهندئي. مٺا هڪڙي ڏيهاڙي هي وڏائيء جو وڳو لهندئي. او ٿاڻيدار ٿورو تون به پاڙي سان رهايون وڃ. او ٿاڻيدار ٿورو تون به پاڙي سان رهايون وڃ. سدا صاحب نه هوندين تون، سدا صاحب نه هوندين تون، اهو آخر پٽو لهندئي. مٺا هڪڙي مان خدا جو قسم کڻي ٿو چوان ته الله جي گهر ۾ ويٺو آهيان اهو شعر مان ڏوڪري جي سائيڊ تي جلسي ۾ چيو ڪافي مهينا جا سال به گذريو مان موٽيو پيو اچان ته ايس ايڇ او بيٺو هجي موبائل پوليس ۾ سڀني کي ڇڏي نئين اچي مون کي بيهاري مان چيو يار مان هاڻي ڪراڙو مڙس سڀني نوجوانن کي ڇڏي اچان مان به اڪيلو آهيان اسڪوٽر تي مون کان ٿو پڇي. پر هيئن پوء جهڪي مليو ۽ ڀاڪر پاتائين، خدا جو گهر آ. چيائين، سائين توهان جي شير انهي ماري ڇڏيو اسان کي. جيڪو اسان ٿاڻيدارن کي هدايت ڪئي هئ، سو اهو توهان جو ياد آ، هاڻي ويهه ته مان جو ٿڌو پي پوء وڃ، ائين نه ڇڏيندومانء. محبوب جي مهرباني. تو ٿاڻيدار ٿورو تون به پاڙي سان رهايون وڃو سدا صاحب نه هوندين تون اهو آخر پٽو لهندئي آخري مصرعو آ چئو سبحان الله. اهو ڪردار ڪر عزمي ته موئي کان پوء چڱو چوني. سهڻا حبيب سائين جيئين سدائين الله تعالي توکي آباد ڪري ٿورو مرڪي ته نهار الله توکي آباد ڪندو. پاڻ به مرڪن ٿا ته ٻچڙا به مرڪڻ جا ته جماعت ڳوٺ وارا به مرڪي ملندا آهن ته فقير معشوق آيو آ. مان گنهگار مان ٽڪو نه لهان پر اوهان لک عزتون ڏيو ٿا. الله توهان کي آباد ڪندو. سڀئي چئو سبحان الله. اهو ڪردار ڪر عظمي. موئي کان پوء چڱو چوني، ڪني ڪردار جو هرگز نه دامن تان چٽو لهندئي. مان هتي مولود چوان، توهان کي نصيحتون ڪيان ۽ پاڻ وڃي گناهه ڪيان ته رب نه ڇڏيندو. چئو سبحان الله. ڪني ڪردار جو هرگز نه دامن تان چٽو لهندئي، مٺا هڪڙي ڏيهاڙي هي وڏائيء جو وڳو لهندئي، جواني ٽي ڏيهاڙا ٿئي، جوانيء جو نشو لهندئي. اللهم ربنا آمين يا.